d'apporter la moindre preuve de ce qu'ils avançaient, de ce que le ministère avançait. On a été en prison à Tizi Ouzou chercher un délinquant notoire qui était en train de purger sa peine pour le faire filmer à la télévision algérienne et lui faire avouer qu'il y a des membres du MAC qui viennent acheter des armes chez lui, alors qu'il n'a jamais vendu une arme de sa vie. Et qu'il allait acheter des armes partout, ça se trouve, hein, comme si les armes se vendent comme des petits pains en Algérie ou en Kabylie particulièrement. Toute l'Algérie s'était mise à rire et à se gausser de l'incurie du régime à vouloir diaboliser un mouvement pacifique. Même ceux qui n'étaient pas des Kabyles, des arabophones partout, plutôt tous les Algériens se sont mis à rire de cette incapacité du pouvoir à trouver autre chose que ce genre d'argument fallacieux. Depuis, cet homme a disparu. Il y en a qui disent qu'il a été tué pour ne plus avoir à témoigner. Je les mets au défi de les montrer de nouveau. راني عرضتك ذا ساون باشا كنا تشضي منسي عندي سكسوسي باون يظل تفقديني سي يا ربي نغقيون انش كان لما ثماثن سقي والرقصي يا محمد وقاسي نحمدنا علينا وحنا عمر اروح فلاشه نادي اجمع كبغي غنمزر اروح جيني اليوم عندي ما تبغي غنقصر عندي ثاني واحد الياسد كل يوم يخبط سده وثدار اربط طوب واحد الخيط والخيط مربوط على الزقوار دوروا وقطعوا شويت ومن بعد لقيتو حاصل سده وزروبات يا محمد وقاسي نحمدنا عليهم وحنا عمر اروح فلاشه نادي اجمع كبغي غنمزر اروح جيني اليوم عندي ما تبغي غنقصر على بالي ما عندكش اخبار من البارح راني مدقدق كي كنت انا على قد الكوار لقيت بخسيسه مزقزق مخبيه سده ويفر ومن فخيري بتطرطق انشت القهار يا محمد وقاسي نحمدنا عليهم وحنا عمر اروح فلاشه نادي اجمع كبغي غنمزر اروح جيني اليوم عندي ما تبغي غنقصر تشوف عندي الشوفات امشي نقصر ونزهو نروح ونحوصو في المدينات غفو ضرارا ندو نبداوها من كبشينات وطريق الرغاية حياة التيزي والزوم يا محمد وقاسي نحمدنا عليهم وحنا عمر اروح فلاشه نادي اجمع كبغي غنمزر اروح جيني اليوم عندي ما تبغي غنقصر يظل كي كنت نشرز نقلب في الكرايات
يتبعني بوز قرايز ياكل هذوك البزيزات ياكل هذوك البزيزات يوغل يقسي يوارز الصورة ويكتب بزوز دارني الغزولات يا محمد وقاسي نحمدنا علينا محنا عمر اروع في اللاشاناتي اجمع كبغي غانمزر ارواح جيني اليوم عندي ما تبغي ظن قصار